ጠቅላይ ሚኒስትር አብይ ያሉት የኤርትራን መንግስት ወይንም ኤርትራውያንን አይደለም 100% ወደዳችሁም ጣላችሁ ዋጧት። ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂና ጠቅላይ ሚኒስትር አብይ አህመድ ስራቸውን እየሰሩ ነው። ይሄ ማሽቃበጥ ከሆነ አሽቃባጭ ነኝ። እናንተ ይፈልጋችሁትን አውሩ። ልማቱም ይቀጥላል፣ ሰላሙም ይቀጥላል። ኢትዮጵያ አሸንፋለች፣ ኤርትራ ማሸንፋለች። አራት ነጥብ ምንም ማድረግ አይቻለም። የመረጥኳቸው መሪ ስለሆኑ ሲሰሩ አሞግሳለሁ፣ ሲሳሳቱ ደግሞ እንደገና ስለመረጥኳቸው እጠይቃለሁ። አንተ ቤተ መንግስት ዘለ ስትገባ እኛ እጃችን እንዲህ አጣምረን ቁጭ ብለን ምናይ ይመስልሃል? ቤተ መንግስቱም ሀገሪቱም የኛ የእውነተኛ ኢትዮጵያውያን ነች እንጂ በየካቲካላ ቤት ቁጭ ብላችሁ ስለ ኢትዮጵያ ክፉ ክንፉ ነገር የምታወሩ ኃይሎች አይደለችም። ጠቅላይ ሚኒስትር አብይና ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ቅሬታ ውስጥ ገብተዋል። እንዲህ ሆነዋል፣ አሉባልታ። የዛን ቀን እኔም ቢፈልጉኝ ጠቅላይ ሚኒስትሩ አይደለም ጠቅላይ ሚኒስትሩ ከእሳቸው ስር ያሉት ጠቅላይ ሚኒስትሩን ለማስደሰት ብለው እኔን የፈለጉኝ ነገር ማድረግ ይችሉ ነበር። አላደረጉም። እንዲህ አይነት ተራ ስብዕና የላቸው። የምናውቀውን ነገር እንናገራለን። ትላንትና ጠቅላይ ሚኒስትር አብይ በሻሻ የምትባል ትንጥዬ መንደር ውስጥ ተወልደው በታሪክ አጋጣሚ የኢትዮጵያ ጠቅላይ ሚኒስትር ናቸው። የማንም መንጋ ቢንጫጫ ጠቅላይ ሚኒስትር አብይ አህመድ ላይ ወጥተዋል፣ ተሰቅለዋል። ጠቅላይ ሚኒስትር አብይ እርሶ ይበቃዎታል። አሁን ይኸው ይሄ ሰውዬ ከእርሶ 10 እጥፍ ይበልጣል፣ ይምጣ እንላለን ምርጫ ላይ። ሰላም ጤና ይስጥልኝ። በመላው ዓለም የምትገኙ የሀሌታ አንድ ቤተሰቦች እንደምን አላችሁ? ሀሌታ አንድ 4 ነጥብ ተጀምሯል። በላይ መንገሻ ነኝ ከአዲስ አበባ ኢትዮጵያ። አዲስ አበባ ሰላም ናት፣ አስመራም ሰላም ናት። 4 ነጥብ። ክቡራትና ክቡራን በመላው ዓለም የምትገኙ የሀሌታ ቤተሰቦች ኢትዮጵያውያንና ኤርትራውያን ትላንት ከትላንት ወዲያ ጀምሮ የሚናፈሱ አሉባልታዎች አሉ። ከነዚህ አሉባልታዎች መካከል አንደኛው ጠቅላይ ሚኒስትር አብይ አህመድ በገደምዳሜ የውጭ ኃይሎች ያሉት ኤርትራውያንንና የኤርትራን መንግስት ነው ብለው አረቄ ቤትም ጠጅ ቤትም ካቲከላ ቤትም በየቦርዴ ተራው በየሺሻ ቤቱ ተኮልኩለው የሚያወሩ ብዙ ነቀዞች እንዳሉ መታወቅ ይገባዋል። በላይ መንገሻ የምኖረው አዲስ አበባ ነው። የኢትዮጵያ መንግስት ሰላም ወዳድ ነው። ለሰላም ሲል ከቲፒኤልኤፍ ጋር እንኳን ተወያይቷል፣ ተደራድሯል። አሁን ደግሞ ከኦሮሞ ነጻነት ግንባር ኃይሎች ጋር በታንዛኒያ እየተደራደረ ነው። ከኤርትራም ሆነ ከማንኛውም ጎረቤት ሀገር ጋር የኢትዮጵያ መንግስት ጸብ ውስጥ መግባት የማይፈልግ መሆኑን ላረጋግጥላችሁ እፈልጋለሁ። የኢትዮጵያ መንግስት ቀን ከሌሊት የኢትዮጵያን ሰላም ለማረጋገጥ ስራ እየሰራ ነው። ኢትዮጵያን ለማልማት ስራ እየሰራ ይገኛል። ጠቅላይ ሚኒስትር አብይ ያሉት የኤርትራን መንግስት ወይንም ኤርትራውያንን አይደለም 100% ወደዳችሁም ጣላችሁ ዋጧት። ጠቅላይ ሚኒስትር አብይ ውለታ የሚረሱ እንደናንተ ሾርት ሚሞሪ ያላቸው ጠቅላይ ሚኒስትር አይደሉም። ይህን ላረጋግጥላችሁ ፈልጋለሁ። ጠቅላይ ሚኒስትር አብይ አዎ ተናግረዋል። የተናገሩት ምንድን ነው? በኢትዮጵያ ጉዳይ ጣልቃ የምትገቡ ብለዋል። ኤርትራ፣ ሶማሊያ፣ ሱዳን፣ ዩናይትድ ስቴትስ፣ ዩናይትድ ኪንግደም አላሉም። በአጠቃላይ የኢትዮጵያና የኤርትራ መንግስት ግንኙነት እለት ከእለት እየተጠናከረ እለት ከእለት እየተሻሻለ እንደሚሄድ ታውቁታላችሁ። እያወቃችሁ ስለምታውቁት ራስ ምታት ስለሆነባችሁ ለምን ኢትዮጵያውያንና ኤርትራውያን አብረው አንድ ላይ ቆሙ በችግር ጊዜያቸው ብላችሁ ስለምትንጫጩ የኤርትራውያን ውለታ ለኢትዮጵያ ምን እንደሆነ ስለምታውቁ ጠቅላይ ሚኒስትሩ የተናገሯትን ነገር በሌላ አውድ እየቀየራችሁ ትረቁታላችሁ መርዛችሁን። የፈለገ ነገር አድርጉ። ጠቅላይ ሚኒስትር አብይ ያሉት እናንተ ያላችሁትን ነገር አይደለም። ጠቅላይ ሚኒስትር ያሉት የውጭ ኃይሎች ከኢትዮጵያ ላይ እጃችሁን ሰብስቡ ብለዋል። ዛሬ አይደለም፣ በተደጋጋሚ ሲናገሩ ነበር። በጦርነቱ ጊዜም ለማንም አንንበረከክም፣ ኢትዮጵያን እጅ አናስጠመዝዝም ስላሉ ነው ያ ሁሉ ምዕራባዊ ኢትዮጵያ ላይ ማዕቀብ በማዕቀብ ሲጥልባት የነበረው እንጂ እነዚህ ተራ የሰፈር ጎረምሶች ከብደውን አይደለም። በምዕራባውያን ጫና ሁሉ ነገር አድርገናል፣ ተደራድረናል። ውሸት አይደለም። ስለዚህ ጠቅላይ ሚኒስትር አብይ
زارم نجم كيتين يوم غربي تاجرجار قتشوس عندما يجابو يتوكل بحرية شو راسو يتوكل ليش هويو أراث نتف كذيلا متاورس نجار كله يكشف نجارنا سلا كشف بارتو سلا توارد راتو سلا تشنفاتو زارة تكلم السرابي هنا رئيسان تسعة فوركي كريتا وسجب توال إندي هونوال علو بالتا فيك نيوز إدميلك متفبركوت يهننو لأن أنت عسى زين عسى سروي نبروت على ما كفت أبيه وسايك راهن سات بلوال نسي إنن نبي بي سي زارة سلايتو بيا ملكام ملكام نجارنا ميورت سلا إيرترام ماورات جمروال يتفبرز من قصة درجت يلاكاتو لوكان بسودان سدتني وش قدر تلانت كبرزدان تسايا سفور إيجارنا برو أسمرا إيه نو ما نادجو لمن يسبيانا إيرترا عبرو سرو إيرترا لمن تلمالج إيتوبيام لمن سلامو يسأل يمك أنينة سوس يمك أنينة زارنو برزدان تسايا سفور إننا تكلم من سرابي أحمد سرتشون يسرونو بميجا بسرتشون يسرونو مسراك أفريقيا أرجعتو أنكر رأيهنو يمسراك أفريقيا هجرات إندمينورو أرجعتو ولا تقول يهنو ميانش أرجعتو سلذي يحل تابيس سبوجني أدي سبانا منورو يتوبيا من قصيد أورنت أبازي اللبت ما نيوم يتوبيا لت أورنت يتزجاجي يتوبيا إلا وجيا سلتشتونال مت على سلتشتونال إن أنت يفعل لجاشو تناورو لما تو ميكتلال سلامو ميكتلال يتوبيا عشان نفعلج إرترا ما عشان نفعلج أراثنا طب منا ما درج أي شيء. كبراتنا كبران كزيجار بتاعه هذا. سلطة كلاي من السرابي زاري من نجار في الجلة. تكلاي من السرابي. جات بيتي اللوم. مساد دباجو. تكلاي من السرابي ينو. تجي بيتي اللوم. أم بولا متى تاوم. فيت فيت ميلو تكلاي من السرابي لينو. أرك أي بيتي اللوم. تكلاي من السرابي لينو ميجوه. بكن سلاسة باكيت سيجارة يمياجس غومبري هولو. تكلم المستروم سيصدمنا نيولو زيارة له. تكلم المستروم ككفتة أشوا مالتنا نك نك أعرق أشوا. مانم يمانم منجا بينجا أشا. تكلم المسترابي يا أحمد لا يوتوال. كسكلوا. لا يناتشوالوت. كاني بعند مثلا بدمي يبلتو تكلم المسترو. دعم ميل أشوالو. عند متي بلتو نيان. أنتو نويالكو أشوالوت. أون. أنتو. سلامي جباتشو إيه ماشك أبد كونه أشك أبد نين أنا بلاي منعشا غوبيبو إيه البرنامج يسرع لوت أديس أبابا بمية جنيه أراد كيلو استوديوس نهلوت درتين نفيتشين كلهم من ناقر كلهم شكبيه كلهم زنيتة كلهم كبرر بيجنا من ناقر كبس مات أجمرو موسيقى إن كفارجة إيه سما أراد تون مساوتو تشين أورجة نزوا يري يتنفس كلهم متى؟ عندما نشوم تدب كتير لما ورا. تكلم الإسرابي سيسرو النام سجن علن النام درس أجوال. سيات أفهم عند وندم عند تانش سرعتشو تفعت هونو كتجنية إن النجارل من النجارم تدب كنا رلهم سن النجارم نبى. تكلم الإسرابي بنجارات شلي ملاك ترلو كسماء يوردو ملاك ترلو تكلم الإسرابي يامج عندنا سجا لباش سونا جو لساساتو شلالو بس ستاتشا وستم ندقفا جوالا اني رقفا جوالا مكنياتو اني تقلاي منيستر عبيجين تسلفي بس اهايم ببردم مرچا جوانو بيتي قباوت بيس قبا سوستاتني قباوت كولاد كاربا مسرينو مرچا رقوت يمرد قوات جو مري سلهونو سيسارو امو قسالو سيساساتو دمو اندقنا سلمرد قوات جو اتاي قالو انجي امريكا كوش بيه بابا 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 عللم اوروبا كوش بيه ترمبا النفام اوروبا امريكا منير بن القلالنو ان انت كيدات شوبت منجد بتشعله هنيتا منير بت دلالن امريكا امريكا ميهون اوروبا ميهون يفلكوبت اگر يفلكوبت عالم دارچا يميهيد ادلو علن يهون وددكم تلا سما اوروبا ان امريكا ميهيد اكتون يارلم اني بلاي منجش عدي سابع اللوت ان انت ميهيدات شوالكو هيدات شوال سلزي أكلاي مينستر أبي كتشات بيت جمرو إسكا خاتيكا لا بيت متسادة وسويج ساتشون أتشلو أتشو أتشلو أتشو تبلت أتشوال أوروبا ميال لاتشوت أمريكا ميال لاتشوت أديسابا ميال لاتشوت سويو لا يوتوال
عندنا يسلام نوبل تشلامي ناتشو ين تاو تلاتشو يتمارو سوناتشو بك بكلو نجر بلتواتشوال عون ان انت ساتون بسدب بمارد تكلم مستر متونو مسواتشوال لتونو اتشلو انديت لتونو سلاتشو تكلم مستر لمهونكو بتكلم مستر ابي احمد فانتا تكلم مستر لمهون تكلم مستر ابيين عسر تف مبلت على بك تكلم مستر ابيين عسر تف قال بلت كاتشو الساتشو عون يا لوبت استاذ لي مدرسه اتشلو ايه ترقا قطن اني انكم باقمه يتكلم مستر نتون بوتا مفلك كهونه كتكلم مستر ابي عسر تف سمارت مون على بك بكلو نجر زقيت ما ترقا على الساتشو على لوبت درجه أسرع عندنا لينو. أنت جنا درجة عندنا اللي هو. أريك بيت، متت بيت، شيشة بيت. نهي اللي هو. أمريكا بتنور، أوروبا بتنور، إثيوبيا بتنور ياونا. الساتشو لينو درجة اللي هو طوال. الساتشو يالو بدرجة لمدرس. ها؟ بتعمك أوفر لك، بتعم عم ببلب، بتعم بزور أتوش نورك الجبل. راسين بيجي إلى تو أبليس مارا قلب. أنا أقول لك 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 أنا أقول منستر أنا أقول بوليس أنا أقول لك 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 أنا እንደፈለጋችሁ ስትሳደቡ እንደፈለጋችሁ ስትጨፍሩ ዝም ብለዋችኋል አንድ ቃል ተናግረው አይቆም በነገራችን ላይ ወስደው ደበደቡን ገረፉን አገቱን በመከላከያ መኪና በታርጋ በሌለው መኪና የምትሉ ሰዎች አ ጠቅላይ ሚኒስትር አብይ እንደዚህ አይነት ቆሻሻ ነገር ውስጥ አይገቡም ይሄን ታውቁታላችሁ መንግስት ማድረግ ቢፈልግ የፈለገውን ነገር ማድረግ ይችላል የኢትዮጵያ መንግስት ወስተው እንዲያርገውን እንዲያርገው ለቀቁን እንዲያነ ድራማ ሀ የተበላበት ድራማ ነው ማንንም እንዲያነ ተቀሽም ስራ አይሰራም አይደለም በኢትዮጵያ መንግስት መዋቅር ውስጥ ያሉ ከፍተኛ መንግስት ባለስልጣናት ይቀሩና ተራው የቀበሌ ሊቀመንበርና የቀበሌ አስተዳዳሪ ሰው አይገላምጥም አሁን ታውቁታላችሁ ሪያሊቲው ይሄ ነው ጎንበስ ቀና ብለው ነው ሰውን ያስተናገዱ ያሉት በቀደም ክፍለ ከተማ ይጄ ነበር የድራይቪንግ ላይሰንስ ለማደስ 10 ደቂቃ አልፈጀብኝም አላሻችሁ መልካም አሳደር የሚባል ነገር እየመጣ ነው እየሰሩ ነው እየታገሉ ነው ሲሰድቧቸው አያስሩ እናንተ እንደምትሉት የምትሏቸውን ክፉ ክፉ ነገሮች ሁሉ አያደርጉም እርግጠኛ ሆኜ ልንገር ቢያደርጉ እኔም ጠቅላይ ሚኒስትር አብይን አንድ ጊዜ ተናግሬ ነበር አቶ ስባት ነጋ የሚባል የቲፒኤልኤፍ ሰውዬ የተፈታ ቀን ጠቅላይ ሚኒስትሩን በጣም ተናድጄ የገና ስጦታ በሚል ርዕስ ተናግሬያቸው ነበር የዛን ቀን እኔም ቢፈልጉኝ ጠቅላይ ሚኒስትሩ አይደለም ጠቅላይ ሚኒስትሩ ከሳቸው ስር ያሉት ጠቅላይ ሚኒስትሩን ለማስደሰት ብለው እኔን የፈለጉኝ ነገር ማድረግ ይችሉ ነበር አላደረጉም እንዲህ አይነት ተራ ስብዕና የላቸው የምናውቀውን ነገር እንናገራለን ጠቅላይ ሚኒስትሩ ማንንም አያስገድሉም የማስገደል አባዜም ሱስ የለባቸውም እክሌን እንደዚህ አድርጎ በሸር ራሱ እንትን ብሎ ራሱ ያለቅሳል ምናምን ይሄ የምቀኞች ባህሪ ነው ምቀኝነት ነው ለምን ጠቅላይ ሚኒስትር ሆነ አብይ ነው አብይ ጠቅላይ ሚኒስትር ሆኗል አንተ ለመሆን ከፈለክ ደግሞ ጠቅላይ ሚኒስትሩን በልጠ የኢትዮጵያ ጠቅላይ ሚኒስትር ለመሆን ከፈለክ 10 ጥፍ እሳቸውን መብለጥ አለብህ 10 ጥፍ እሳቸውን በልጠ ሁሉ ነገር አመቻችተ ስትመጣ እኔ በላይ መንገሻ ያኔ ያንተ ደጋፊ ያንተ ቲፎዞ እሆናለሁ ላንተም አወራልሃለሁ ከዛ ውጪ ጠቅላይ ሚኒስትር አብይን በመሳደብ የሚቀየር ነገር የለም ብልጽግና ያፍናል አያፍንም ብልጽግና ይገላል አይገልም ብልጽግና ቤት ያፈርሳል አያፈርስም መንግስት ነው የመረጥነው መንግስት ስለሆነ መፍረስ ያለበት ቤት ይፈርሳል መጽዳት ያለበት ነገር ይጸዳል ከዛ ውጪ የቅናት ዘር የክፋት ዘር እንዴ 40 ዓመት 50 ዓመት ሆናችሁ እኮ አንድ ነገር አልሰራችሁም ትላንትና ጠቅላይ ሚኒስትር አብይ በሻሻ ምትባል ትንጥዬ መንደር ውስጥ ተወልደው በታሪክ አጋጣሚ የኢትዮጵያ ጠቅላይ ሚኒስትር ናቸው ለምን ሆኑ ነው አይደለም አንተም ሁን እናንተ ራሳችሁ የምታመጻድቁት እኛ የተወለድነው ፓላስ ውስጥ ነው እኛ የተወለድነው አሜሪካ ነው እኛ የተወለድነው ጀርመን ነው ጣሊያን ነው
أباتي كلينو دزينو ملاش متفكر سويج أمتوت أمتوت الناك أما شون أسايون كذا إنيام اللي تكلم من السرابي إن دم النورة إن أنت من النورة لا كذا وش إذا بلاش بتاورو بتاورو مكير نقرلا أبي أحمد يمي بالو ييتو بيا تكلم من السر إن دالو عالم هلو ياك يونايتد نيشن ياك يا أفريقيا برت ياك بك بمك أني نت يمي كير تكلم من السر يلا بمك أني نت بيت منجس زليه جبال لو بلا بتاورا عيسى كله أنت بيت منجس زلة ستجبا إنيا الجاتين عندي أت أمرن كتقبلن منا يجي مثل هال بيت منجس توم هجري توم ينيا يؤنة ينيا يتوب يعني تنجي بيكاتي كلا بيت كتقبلات شو سلا يتوب يا كفوك نفوك نجر يمت تاورو هايلو تشايد الله بتاريك أقطع مي كام بحالا بيتوب يا بوليتيكا يتوب يا يعني ميسات فوق بتنجي يكاتي كلا سوسنجوج ها يوشت أرنغواري بيشاك أي زاتو مثل فسفة سوسوج ها يتوب أنا توكلو سلا يتوب ما ورثت جلو لا من تنو تكلم من السبلة ولك أنت ما شام تاربوت لا نيت تكلم من السبلة كوكا كلا جابزون ياكو بالله فوت أنا غريلو تكلم من السبلة بيجي نني باين على يواجهو من دزي بفيزيكالي على يواجهو علاش ما نيوم يتوب أي سوتشو ما نيوم يتوب أي لاتشو شلا أني درس على قط أمين على يواجهو من قال لي سيرون قال على يواجهو تاني كوكا كلا جابزون ياكو ليسوا بيعن يميلك مو يميل فوناج وساتشوا بشارم تأكل على كابينيو ونتو النجار كتبالة سووش ناتشو ملاك تدلهم سووش ناتشو سووشو نوم بتأم تهجاشوش ناتشو بتأم رهراي وساتشوا لا لا ونتو النجار كتبالة ونتو النجار كتبالة ما لازم اسكي أبي يا أحمد إكلمي بارسون أصافنوال إكلمي بارسون أسجدلوال بلاشو عندي تورك أتس مع سرجة يجنسني هون يمنم نجر أمتو أتامتو ألو بالتا ألو بالتا ألو بالتا وري وري هينو وري دمو تمتوال بيتو بيا بوليتيكا كام بوالا وري أي سارة نبي بي سي نسي إني ناكو موتال وري أتشو يهينو ألو نجر سلزي كنات نومي مسلو راسا تشون ديفلوبارغو بتلايا يهي نجر راسا تشون أستمرو راسا تشون جنبو كذا بوالا تقلعي من السرون أسرت أفسس بلتو تنيا راسو عندي تكلم السرابي إرسو يبقى أوت على هون إيهو إيشو يك إرسو عصير تفي بالتال يمتى عندنا لا لمرجع له لا إلكشن يمتى عندنا كأمريكا كأوروبا إكله يمتى يودا درنا لا إن تزجاجو كشالا شو مرجع أو يمتى أنا ورا له إن أمامكو راسا شو نزجاجو كذا وشي تكلم السرون بتكوسو كوسو بتكوسو كوسو بتكوسو كوسو تكلم السرابي نك نك كايلو سرتشون يسرونه إيه نوم التوقع اللي بس كبراتنا كبران بملوا على متجين يحلي تابيت سبوتش بتعم عم سجلنا له سل ملكام كويتاتشين عبرن بمتجاجزنا وين كله ما كرا على فن زيد الرسنا وبملوا على متجينو إرثرايان توبايان هبرتاتشين مت أنكر على لبت يمي ورو على بالتوتشين مسماتي لباتشوم عارف عارف نجار سمو عارف عارف نجار وش يمت قالو عرفنا كذا وش يقول سبوتش أورو على أورو يمي فتر نجار إلا توبي عشان نفعلش إرثرا عشان نفعلش عرفنا طب يزاريو برنامج بزيت أنا كأقل إخزيها بهير يتوبي أنا إرتران يبارك